حجون حساونا سي استغير نجار يلا كابدي استغير نجار سيبلنا ما دحار زغيرنا يا نجار يبلنا نغير نجار ون يبلنا سراويتنا إذن خجبر قديتي إذن خجبر قديتي هنقورينا خا وإلى سير كان نتعجز كوي نبر نتعجز كاي نبر أنا وزي مساهم وعال مساهم مزرب استفلا لي تركم زهو أكلاتكم زهلو وفلتيو يقولوا أنا قلنا عيب قرعتي لازم قرعتي كم بوليتيكية تاتي تصرف الله كم حزب يصرف الله مختنا يصرف الله زخفلنا يواقع يصرف الله ببقلنا ها كوارد زخل نجار كله يقولنا له وقال يكو سمعنا سقين بلن حجي سمعنا سكن ولون يبلنا نايب على الخاطئ من ربحان أقدمك لنايب على الخاطئ من ربحان بمقدام لناي حزبي دلية رجيسك لناي حزب دلية قديخة مسألة تسلفك أنصار حزبك تسلفتهم كخالي زرباي إذا استخفل واقع زناشو زخونا يكون حالي أبتقراي كم دلايو كيش أدر عدل كوا هوز قبا يكون نمتاي ديس أنيهم حادة تقراوي كنت عسرته كنت إسرات سب كوينو نهلو إنه واقع سلز خفلي زي حقيقي إذن ساعة خير كاشو قد بالكا تنبرخكا نايجز يقداي تزي كوينو أي محركان حجي ملك أو سيم كم نفعل قريص أوشتنا نفاس اتيم بستفعل عليه التحساسباتات كنفعل عليه نديم سعر زلهم نزي أكوين خنك على أساس قبا قدم زخونة يكون نجر أبدي زلهم إخواتنا دكنا عرختنا بزح واقع زخفلكم أو حلف وعزو خبري قبأكم سلامنتاي عدميهم ملو نزه حزب زي عدميهم ملو نتقراي واقع تخفلوا سلازلهم ناي بحق خبر لني غنياتو بزحات أكلكم تقدركم اللهم بزحات عدميهم ملو أو قلت أتعز حلفكم ما راح تنازنوركم اللهم حجون هلو الناس تقراي أسكفكم هلو الناس تقراي حسيبكم إذا قداي زي نرأيو نفتحيو نتاعكم تحجزنا نتاعكم تجور زلهم لسخم كذبل يزقرب زلهم حجي تن حسابات حزب تقراي أمواتر تين أزلوا فلوت أتين حاجة بمسارته تخنتات توم هلونا نازي دلي حيلتات كله جورو وزكولنا جورو أبزر بعد حمشت عمت زي حزب تقراي قصب قص كداخم كتقف كله ذخال وي جورو اللويان تما بقى زي هم ذخنا فلتي نزي نخا أواجا خفينا نزي نخا أتقاليسنا ذا حلو فقلت سلست أربعة عمتات كبدوا واجا خفلنا له حجون جن دحروا البرتريا زلوا خناتات تخص زي ولو ناي تخص دمص زي ولو جندم حزب تግራይ قس بقس ناب حرغا ناب منقرقر ناب ناي هلونا حتى زؤتو سيراتاتنا تفصمه اب كبد شجرلنا كابزن صار زيخا اوشتنا استفلالي شجرات له اوشتنا نزم صلات زغورو استفلالي نغرات مچو دخو زخونه ነገር اوشتنا الله زوشتنا زل شجر كاب مسرتو صلاتنا دلايم هغورو
ምቹ ኩነታት ዝፈጥር እዩ ስለዚ ውሽጥና ክንዕርለና ውሽጥና ክንቃለሰለና ውሽጥና ዘሎ ሽግር ክንፈትሐለና ኣብ ውሽጥና ዘሎ ሽግር ኣብ ምፍታሕ ንስኹም ከም ሰራዊት ከም ናይ መኸተ ሓይሊ እንታይ ትገብሩ ኣለኹም እንታይ ትሕግዙ ኣለኹም ዝተወሰኑ ውሳነታት ኣለዉ እዚኦም ከመይ ትፍጽምዎም ኣለኹም ንምንታይ ዘንጊዑ ንምንታይ መፍትሒ ዘይትገብሩ ንምንታይ እቲ ሽግር ክፍታሕ ዘይትጽዕሩ ዝብል እዩ እዚ ምስ ተፈናቐልቲ ምስ ላዕላውነትና ምስ ጠቕላላ ኣብ ትሕቲ ፀላእ ዘሎ ህዝብና ብኩሉ ብሰሜን ዘሎ ይኹን ብደቡብ ብምዕራብ ዘሎ ይኹን እዚኦም ሕቶታት እዚኦም ኩሎም እዮም ኣልዒልኩሞም ዘለኹም እዚ ሕቶ እዚ ብመሰረቱ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ እንዲ ህዝቢ ትግራይ ዝቃለሰሉ ህዝቢ ትግራይ ዋጋ ዝኸፍለሉ ሕቶ እዩ ንምንታይ እዚኦም እንተይገበርና ክንነብር ስለ ዘይንኽእል ስለዚ እዚኦም ኣብ ምፍታሕ ናይ ሰራዊት ኣመራርሓ እንታይ ኢኹም ሚናኹም ዝፃወቱ ኣለኹም ሚናኹም ኣይትፃወቱን ዘለኹም ዝገብርዎ ዝግባእ ኣይትገብሩን ዘለኹም ዝብል እውን ኣሎ ብመሰረቱ ከዓ ኣብዚ ጉዳይ ዘለኩም ሓሳብ እንታይ እዩ ከመይ ኢኹም ክትሕግዙን ክትሰርሑን ዝግባእ እዩ ዝብል እዩ እቲ ሓሳባት ዝለዓል ዘሎ እዚ ጠቕላላ ናይ ፀጥታ ሽግር ፈጢሩ ኣሎ ጠቕላላ ተወዲብና ኣተሓሳስባና ኣብ ሓደ ጌርና ከይንሰርሕ ከይንቃለስ ከዓ ውሽጥና ዝብርብር ውሽጥና ዝብትን ዝተፈላለዩ ነገራት ይፍጸሙ ኣለዉ እዚ ቀዳዳ እዚ ከዓ ፀላእትና ክምድላዮም ይጥቀሙሉ ኣለዉ በዚ ልክዕ ከዓ ፀጥታና ተረብሹ ህይወትና ብሓደጋ ኣትዩ መዓት ህይወት ይክፈል ኣሎ ንብረት ይዝረፍ ኣሎ ካብ ኩሉ ላዕሊ ከዓ ህዝቢ ተሸቢሩ ኣሎ ስነ ልቦኑ ተጎዲኡ ኣሎ ሰላም የብሉን ስለዚ እዚ ንምንታይ ዘይፍታሕ ማለት ኣብዚ ጉዳይ እዚ ዘለኩም ሓሳብ እንታይ እዩ ዝብልኦም ቶም ሓሳባት ዝቐርቡ ዘሎ ኩሉ ዝኸፈልናዮ ዋጋ ረሲዕኹሞ ክትገብርዎ ዝግባእ ነገር ኣይትገብሩን ዘለኹም ክትሰርሕዎ ዝግባእ ኣይትሰርሑን ዘለኹም ክትሕግዝዎ ዝግባእ ኣይትሕግዝን ዘለኹም ኸይዲ እዚ ከዓ ከም ህዝቢ ዘጥፈና እዩ ንባዕልኹም ቅድሚያ እውን ዘጥፍ እዩ እዚ ኣብ ግምት እቲኹም እንታይ ኢኹም ዘለኹም ብጭቡጥ ሕጂ ንስኹም ዝብል እዩ እዚ ጠቕላላ ምስቲ ጠቕላላ ኩነታት ተተሓሒዙ ዝግለጽ ዘሎ እዩ እና ኩላትና ከም ንፈልጦ እቲ ሽግር ከቢድ እዩ ንሕና ኣብ ውዕል ፕሪቶርያ ዝተንጠልጠለ ሰላም እያ ዘለትና ኣብዚ ዝተንጠልጠለ ስርዓት እዩ ዘለና ኣብዚ ዝተንጠልጠለ ርክብ እዩ ዘለና ምስቲ ቅድሚ ዝኸፈልናዮ ከቢድ ዋጋ ተታሒዙ ከዓ ከም ህዝቢ ከቢድ ቁስሊ ኣለና ከም ህዝቢ ከቢድ ናይ ኢኮኖሚ ብርሰት ከቢድ ናይ ህይወት ብርሰት ናይ ጀኖሳይድ ጠቕላላ ከም ህዝቢ ኣብ ሓደጋ ዝእቱ ኩሎም መከራታት ኣብ ልዕሊና ተፈጺሙ እዩ ማሕበራዊ ህይወትና ማሕበራዊ ጉዳይና ተዘሪጉ እዩ ፖለቲካና ብኡ ልክዕ ኢኮኖሚና ብኡ ልክዕ ሓድነትና ብኡ ልክዕ ካልኦት ዓቕምታትና ኩሎም በዚ ደረጃ እዚ ኣብ ከቢድ ሽግር ክነኣቱ ገይሮምና እዮም ቶም ፀላእትና ይኹን እምበር እዚ ከቢድ ዋጋ እዚ ከፊልና ኣብቲ ሕጂ ዘለናዮ ደው ክንብል ጌርና ኢና ኣብቲ ሕጂ ዘለናዮ ደው ኢልና ናብ ዝሕሸ ነገር ከይንኸይድ ከዓ ኣብ ውሽጥና ዝተፈጠሩ ዝተፈላለዩ ሽግራት ኣብ ከቢድ ናይ ህልውና ሓደጋን ፈተናን ክንኣቱ ከዓ ገይሮምና ኣለዉ ስለዚ እዚ ተቃሊስና ከም ህዝቢ ክንፈትሖ ኣለናና ንስኹም ከም ናይ ፀጥታ ሓይሊ ከም ሰራዊት ኣብዚ ጉዳይ ዘለኩም ነገር እንታይ እዩ እቲ ብድምሩ ዝቐርብ ዘሎ እና ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ብመሰረቱ ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ
ህልውኑ ዘረጋግጽ ከም ህዝቢ ሓድነቱ ስምረቱ አጠናኺሩ ኩሎም ተንፈተናታት ከም ሓደ አካል ኮይኑ እና መከተይ ናብዚ መጽዩ ሕጀፍታ ጥንካረና ያታ ሽግር ትፍጠር ዘላ ሕጀፍታ ሓድነትና ያታ ሽግር ዝፍጠር ዘላ ሕጂ ኣብ ኩላትና ተጋሩ ዝኾንና ሰባት እዩ ውሽጥና ሽግር ዝፍጠር ዘላ ከም ህዝቢ ዘይለመድናዮ ካብ ጉዕዘና ካብ ጠቕላላ ህይወትና ውፅእ ዝበለ ነገር ውሽጥና ይኽሰተል እዚ ዘይሩ ኣብቲ ህዝቢ ይፅዓን ኣብ ተጋሪ ይፅዓን መፍትሒ ኸ ንሕና ተጋሩ ከም ህዝቢ ኢና ክንፈትሖ ዝግባእ ነገር ግን ብዝተፈላለየ ኣወዳድባ ብዝተፈላለየ ናይ ቃልሲ ብዝተፈላለየ ናይ መኸተ ልኡኽ ሒዝና ኣብቲ ስራሕ ዘለና ኣካላት ስለ ዘለና በብብፅሒትና እንታይ ኢና ክንገብር ዝግበአና ዝብል ነገር እዩ ዝለዓል ዘሎ እና ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ኣብዚ ኩላትና ርድእ ክንገብሮ ዝግበአና ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ነንባዕልና ምጥያቕ እዩ ሓደ እንታይ ማለት እየ ኣብቲ ሕጂ ዘሎ ኩነታት በብባዕልና በብግልና ከም ውዳበ ክኾን ይኽእል እንታይ እዮም እቶም ሕፅረታትና ነቲ ሕጂ ዝፍጠር ዘሎ ዝርግርግ ንክፍጠር ምኽንያት ዝኾኑ ኣብ ውሽጥና ኣብቲ ማሕበረሰብ ኣብ ባዕልና ኣብ ደቅና ኣብ ሕዋትና እንታይ እዮም እቶም ጉልታት እንታይ እዮም እቶም ሽግራት ምኽንያቱ ኩላትና ናይቲ ሽግር መፍትሒ ክንኮን እንተኾይንና ኩላትና ነቲ ሽግር ብዝግባእ ኣብ ምፍታሕ ዘዝኸኣልናዮ ክነብርክት እንተኾይንና ኣብቲ ሽግር ኣፈጣጥርኡ ነቲ ሽግር ምኽንያት ዝኾኑ ዘለዉ ነገራትን ብዝግባእ ክንፈልዮም ክንክእል ኣለና እቲ ሽግር ፖለቲካሊ እቲ ሽግር ፖለቲካሊ ኣብ ፖለቲካዊ መሪሕነት ዝተፈጠረ ሽግር እዩ ከይዱ ከዓ ዝተፈላለየ መልክዕ እናሓዘ ንህዝብና ዝህውኽ ዕርዩ ጫፍ ዝኸደ ካብ ናይ ትግራይ ፖለቲካ ጉዕዞ ልምዲ ውፅእ ዝበለ ኩነታት እናተፈጠረ ይኸይደል እዚ ንምንታይ ኢኹም ዝኾኑ ዘሎ እዚ ከመይ ኢና ከም ህዝቢ ክንፈትሖ መፍትሒኡ ኸ እንታይ እዩ ኢልና ክንሓስብ ክንክእል ኣለና መፍትሒኡ ካብ ህዝቢ እዩ መፍትሒኡ እቲ ህዝቢ እዩ መፍትሒኡ ከም ህዝቢ ነቲ ጉዳይ ብዝባእ ክንሪኦ ከለና እዩ ኣብዚ ኩላትና ንባዕልና ክንርኢ ክንክእል ኣለና ዝለዓሉ ነገራት ነይሮም ዝተፈላለዩ ሰባት ኣብቲ ሕጂ ዘሎ ኩነታት ዘለዎም ትንታኔ ዘለዎም ሓሳብ ዘለዎም መርገፂ ዝተፈላለየ እዩ ንምንታይ ዝተፈላለየ ኮይኑ ንምንታይ ዝተፈላለየ ኮይኑ ንምንታይ ተበቲኑ እቲ ተጠሚሩ ዝነበረ ነገር ንምንታይ ተበቲኑ እሱን ክንሪኦ ክንክእል ኣለና ምክንያቱ እቶም ዓንተዎ ዝበሃል ዝነበሩ ብዝተፈላለየ መንገዲ መናእሰይ እናዳናገርካ ይኹን መናእሰይ ጥራሕ ይኮነን ዝኾነ ሰብ እናዳናገርካ ይኹን ኣብቲ ጉዳይ ዘለዎ ኣረኣይ ኣብቲ ጉዳይ ዘለዎ ኣመለኻኽታ ብዝተፈላለየ መንገዲ ክዛባዕ እናገበርካ ይኹን ናይ ሰባት ኣተሓሳስባ ክብተን ናይ ሰባት ናይ ልሙድ ጉዕዘና ሓድነትና ዝብትን ዝተፈላለዩ ኣተሓሳስባታት ክፍጠሩ ዝኽእልሉ ዘለዉ ምኽንያታት እንታይ እዮም ኣብዚ ኩላትና ከመይ ኢና ክንቃለስ ክንፍትሽ ክንክእል ኣለና ክንርኢ ክንክእል ኣለና ኢለ እየ ዝኣምን ምክንያቱ ኩላትና ተጋሩ ኢና ኩላትና ነታ ትግራይ ማዕረያ ትብፅሕና ኩላትና ከም ተጋሩ ብህልውና ትግራይ ኢና ህልውናና ዝረጋገፅ ጥቕምና ዝረጋገፅ እዚ ኣብዚ ዝተፈላለዩ ውፅእቱ ዝበለ ኣተሓሳስባታት ከመይ ኢና ክንኣልዮም ከም ህዝቢ ብደንቢ ምርኣይ የድልየና እዩ ብደንቢ ምሕሳብ የድልየና እዩ
እዚህ ጌርና ናፍትና ይባዓልና ናይ ሰራዊት ዝቀረበ ሕቶ ንስኹም ከም ሰራዊት መራሕት እንታይ ኢኹም ንስኹም ዝብል ሕቶ ቀሪቡሎ ተን ሕቶ ሓደ በሓደ መልስ ስለ ዝኾነ ገለገሊ ዘረባታት ማለት እዩ ተዋና ነገር ተን ሕቶ ሓደ በሓደ መምላስ ሓደ ነገር ኮይኑ ከም ሓሳብ ካብ ዝገዛዚ ዝወስዳ ኣነ እንታይ እዩ እዚ ጉዳይ ኮንሰርን እዚ ከም ትካል ሪኢኹም ከም ትካል ትኹረት ሂብኩም መፍትሒ ክትገብርሉ ዝግባእ ነገር እዩ ዝብል መልእኽቲ ንምሕላፍ ይትዋና ካብቲ ገዛ ዝመፀ እሱ ወሲደ እዛረብ ዘለኹ እሱ ተቐቢለ እዛረብ ዘለኹ እዚ ናይ ብግለይ ጥራሕ ዘይኮነስ ከም ትካል ነቶም ካብቲ ህዝቢ ካብቲ ማሕበረሰብ ዝለዓል ዘለዎ ሓሳባት እንታይ ማለት እዩ እንታይ እቲ ኣብዚ ዘሎ ሽግር ኣብቲ ምፍታሕ እንታይ ኢና ንሕና ዘንጊዕና እንታይ ኢና ደኺምና እንታይ ኢና ፅቡቕ ሰሪሕና ብደንቢ ፈሊሕና ክንሰርሕ ኣለና ኢለ ስለ ዝኣምን ማለት እዩ ከም ወታደራዊ ኣመራርሓ ግን ከም ወታደራዊ ኣመራርሓ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ኣነ ክዛረብ ኣይክእልን ግን ከም ቦዲ ከም ኣካል ብዙሕ ዝተዛብዐ ቅዋም የብልናን ኣብቲ ሕጂ ዘሎ ናይ ትግራይ ፖለቲካ ብዙሕ ዝተዛብዐ ቅዋም የብልናን ሃት ተበለ ኣፋታትሕኡ ሃት ተበለ ነቲ ጉዳይ ከመይ ሃንድል ንገብሮ ከመይ ንፍታሐዮ ከመይ መልክዕ ነትሕዞ ብምንታይ መንገዲ ክፍታሕ ዝኽእል ኣውዚታት ዝተፈላለዩ ፈላላይ ክህልው ይኽእሉ እዮም ዝተፈላለዩ ሓሳባት ክህልው ይኽእሉ እዮም ኣብቲ ሕጂ ዘሎ ናይ ትግራይ ፖለቲካዊ ሽግር ግን ከም ሰራዊት ጠቕላላ ይኹን ከም ላዕለዎት ናይ ሰራዊት ኣመራርሓ ኣፈላላይ የብልና እዚ ክትፈልጡ ኣለኩም እዚ ኣብ ዝተፈላለዩ ሰባት ዝተፈላለየ ነገራት ይለዓል እዩ በብግልና ንበሃሎ ማለት እዩ እሱ ባህርያዊ እዩ በብግልና ብነሪኦ ድኽመታት ከምኡ ኢሉ ሰብ ክመዝነና ስሕተት የብሉን ጉቡእ እዩ ኣብቲ ጉዳይ ምፍትሑ ዝፈርሕ ሰብ ተልዩ ትፈርሕ ኣለኻ ክበሃል ሽግር የብሉን ኣብቲ ጉዳይ ዝዘናጋዕ ሰብ ተልዩ ትዘናጋዕ ኣለኻ ክበሃል ሽግር የብሉን ዝቐረበልና ነቐፌታስ በብግልና ይኹን ምናምን ንምንታይ ቀሪቡ ክብል ደልየኩም ኩን ከምኡ ኢሉ ምቕራውስ ሽግር የብሉን ትኽክል እዩ በብግልና መምስ ናይ ባዕልና ባህርያት ተተሓሒዙ መምስ ናይ ባዕልና መፍትሒ ንብሎ ኣካይዳ ተተሓሒዙ ዝቐርብ ሓሳብ ወይ ድጋፍ ጽቡቕ እዩ ሽግር የብሉን ክንሪኦ እውን ዝሕግዝ ስለ ዝኾነ ከም ሰራዊት ግን ኣብዚ ኣይና ተማይጥና ላዕለዎት ኣመራርሓ እቲ ብዙሕ ዝረወሉ ዘሎ በቲን ብዙሕ ዝረወሉ ዘሎ ውሳነ ተወሲኑ እዩ ውሳነታት ብመሰረቱ ኣብቶም መሰረታዊ ውሳነታት ኣፈላላይ የለን ኣብ ገለገለ ንጥብታት ኣፈላላይ ክህሉ ይኽእል እዩ እዚ ባህርያዊ እዩ ሰብ ከከም ዝመስሎ ነቲ ነገራት ኣፈታትሕኡ ዝተፈላለየ ሓሳብ ክሕዝ ይኽእል እዩ ኣብቲ መሰረታዊ ድምዳሜ ኣብቲ መሰረታዊ ውሳነታት ግን ዝፍለ ወታደራዊ ኣመራርሓ ዝፍለ ላዕለዋይ መሪሕነት የለን እንተልኦም እውን ብጣዕሚ ውሕዳት ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ እዚ ወታደራዊ መሪሕነት ካብቲ ናይ ህዝቢ ስምዒት ካብቲ ናይ ህዝቢ ትግራይ ድልየት ወፃኢ ብዝኾነ ተፅዕኖ ብዝኾነ ድልየት ናይ ግሉ ይኹን ናይ ቡድን ሒዙ ካብ ናይ ህዝቢ ትግራይ ጉዕዞን መንገድን ወፃእ ብካሊእ መንገዲ ናይ ባዕሉ ድልየት ንምምላእ ክኸይድ ዝደሊ ላዕለዋይ መሪሕነት የለን እዚ ርግፀኛ ክንኮን ክንከል ኣለና ውሽጢ ውሕዳት ክህሉ ይኽእሉ ይፍለጥን ከም ሰራዊት ከም ላዕለዋይ መሪሕነት ግን ኣፈላላይ የብላን ነቲ ጉዳይ ንሪኦሉ መርአይ ነቲ ጉዳይ ንልክዐሉ መለክዒ ኣፈላላይ የብላን ከምቲ ዝበልኩኹም ምዝንጋዕ ምቕልጣፍ
بزي فتح بزي يكون زبل استفلالي نجر كله هلي سلازي نمنتاي دا زنقعهم سراويت وسانه نمنتاي زنقعهم تشجر مفتاح زبل يوتي وانا حتى يمثلني حالتنا يتقرأ شجر استواساسبه كوين زول لحدي تشجرنا بتفكر كن جنزوه كن كللنا نمان نميلنا يكونان كم تجارو حاورنا هنبر كم تجارو شجرنا حاورنا هنفتح كم تجارو ناب حادث حساس باخن متص كم تجارو تي أوشتنا تفتير زلوا ناي حسام بتتان كن كوس لزلنا كن كم سلزلنا نسي زواتنا مكاب مفرراج مسداد شما مهاب بزح تقامي يخون زقاقي حواتنا زقاقي بصوتنا زقاقي عرختنا انت اللي امون تمهاهير كاي زخون سب زخون حساب كحز مسلي اقديد كازي حزي زي يتحستو لي كونن كابنا يهزب تقم الربحان وصا نايب على تقم الربحان اقدمك نايب على تقم الربحان بمقدام لناي هزبي دليت رقيسكا ننا حزب دليت غديخا مسألة تسلفكا أنصار حزبك تسلفتهم كخالي زرباي خنق على سزلنا خم حزب نسي خنق على سزلنا خم حزب مالت ترى دادينا كلاتنا تغارو مالتي حجي ملك أو سيم كمي كم نفعل قريسهم أوشتنا نفاس اتيم بستفعل عليه تحساسباتات كنفعل عندي مسعر زلهم نزي أكوين خنق على ساز جبا نزي أزي كنا خنصف حاز جبا أس نزي أنا خنصب باز جبا كما أتسبب أو إنا خنحسب جبنا توحلنا ويزليو تتبابا ويزليو تمكعالو ويزليو مخنياتو ناي تግራይ عدل ناي تግራይ هلونا ناي تግራይ قصالي عدل اب تغاري مسرات اب كلاتنا تغارو ስለዚህ كلاتنا تغارينا كنعرز جبا كلاتنا تجارون معراي انتاينا خنقبر زلنا يلاون كنحسب يجبا ازي ما بقسينا خون خللو ما بقسينا خون خللو ازي خنقبر كلنا اوشتنا زفطر استفالاليو ازي نخي نقبر زعنقفو فتنا زخونو شجرات كم زلو فلتي ግን ازي نخعرة ناي كلنا متحوارن ناي كلاتنا بسلتن ناي كلاتنا طببن ناي كلاتنا كالاينتن ناي كلاتنا بسلت حساسبان يليناي ازي كم بقس نوسر سلازي نحنا كموتادراو مرحتون ازي نحسب لنا لي اذا امن مالت أوشت تجارون دي تشجر تفتير زل نحنا تجارين أوشتنا بستفعل عليه من قدي شجر تفتير زل نحنا تجارون أي بعلنا شجر مفتاح خاء مستوم صلاتنا بدق زلوا النوسد مفتاحي عينات كن كيدين خل وجنا ناي بعلنا سبات ناي بعلنا سب مسخون أكلاتنا زلوا شجرات المفتاح كنقالس ازي كما بقى سيجيرنا كم وتادراوي مريحنت جن مزنقعات تفتير ايو استفلاليو نجرات أبقى ما جمانا أو ما زازنانا تم نجارات كعب زوالس
البوليتيكاو مريحنت بوليتيكاو شجر سلازخونت تقلال مبجسي تمفتحي وانت بوليتيكاوي مفتحي الناس لنا أمني بوليتيكاو مفتحين تقداي فتحه إذا أنا بوليتيكية توانا قداي ناي بوليتيكية تاتي توانا نجر بوليتيكاو شجريو تمخنيات مفتحي ها بوليتيكاي بوليتيكا ها بوليتيكية تاتي ذل نحنا كم نايز أكلات تنزطيكم من صلتا مخبار تايت شرح لهم وجن نفتح حدا وجلة نفتح حدا وجلة نفتح حدا حساب نفتح حدا حساب أوش تبستفاد أو استفال عليه التحساسباتات نفتي ناولنا شجر نفتر تخوينا كم تزولكم نسخهم نايمج رشاش خال نهزبيكم أو حدا دولوا مست بوليتيكية يتوازوزوا تبهايلنا خن مكر قبي أو زلنا طفاتنا وإننا نحنا خن عري زقبنا أو زلنا شجراتنا كنفتح زقبنا كابزن أرزي استفلا لي شجرات كهلو يخلي يوم زي يوم كنفتحهم زقبائي زخون تفانا قلتي زي مملاش لا ونثنا زي مملاش عبي أجندة نايتجارون دي عبي أجندة نايتجاري سؤال وتدرى مرحنة زدبرة يكونن لك إيد وتدرى مرحنة العلواي مرحنة بوليتيكالينا تقديات كريئة مست بوليتيكا ومرارحة مست بوليتيكا نايتجراي أقمت أتيونتي أبلا على ونثنان أو تفانا قلتنان زلوا شجر أم مفتاح كسعر كحسب قبي جنا يتفصل أمن تلا علاوي جزءاتنا يتملسن تفانا قلتناون ونبضة ما يتملس أب حمس ندي زلت بوليتيكانا سلاتنا أخو هنا يدلي عزيم ما نحنا تنكار نحنا حدنات نحنا حيلي يجي خدار أدور زقددو نحنا حيل مالت نايم الدردار منا مالت زين خي خون كافت بوليتيكا تفتير زول شجرني زين خي خون كاف نايكون محويتنا خي نفتر تفتير زول شجرني زي كل تدمرونتي لا على وثنتنا زي مخبار زلوا مستسألاتنا ذكهونا زي مدلاي تتحيزو اتنهنا لا ونثنا نخن ماغوت زلنا عقم مدكام تتحيزو كرز قبو نغري احنا صيرنا هنا بزح 10 غزي بلان وصيو 10 غزي تلم وصيو ግን ክሳኻይ ካለ ኒልና ንገድፎ ግን አይኮነን ስለዚህ መጨረሹ ምስ ህዝብ መምኻር تناي مجرد شام مارسي تشجر كفتح زي خلت خوينه مس حزبي تماخير كا زفتح له نجرنا ومتاون بعلوت بوليتيكا نازل له حلخلا هذا عبي شجري إذا كنا حزب تجراي قداي تمرحنت زكالة عيرون تزيك إلونا بحزبي زقروا انتهي نقبرز زي قبرز خلقات بوليتيكا ومرحنت تفت بوليتيكا ومرحنة زل أوسخاء كلنا نفلتينا أفت بوليتيكا ومرحنة استفعل عليه التحساسوا سلزلوا استفعل عليه انترست سلزلوا أفتهم كل فتخونو نهز بتقرأي حتى تخرت غيرك نهز بتقرأي عامي أو أزميتك نهز بتقرأي التحساسوا أو زي أزميتك عام خون غيرك نخفتصم سقط زغبر أكايداون يلا سلازي እዚህ ከም ሓደ ከም ናይ ወታደራዊ መሪሕነት ኮይነ ይዛረበኩም ዘለኹ ብዋናነት ምስ ፖለቲካዊ መሪሕነት ተተሓይዙ ክርእ ስለ ዝግብኦ እቲ ኣጀንዳ ግን ንዓና እውን ዝምልከት ስለ ዝኾነ ኣነ ንኸብርስ ዝፅዕር ዘለኹ ስለዚ መርገፂኹም እንታይ እዩ
مرجز إنا فلتي خمت ذولكم نمن تايزن كأحمد ناي سراويت وسانة يتحدى ناي سراويت وسانة انتاي مالتي ناي سراويت وسانة بعلو أفتي تحسوا ناي ترجم كن راد أهن كللنا سراويت أبتغل الله زلوا ناي تقرأي بوليتيكا هنا تعرف زلوا تتغل الله ناي تقرأي بوليتيكا وشجر ما بقى غيره يحجزيز ولا حساب قريبي يحجزيز ولا حساب كم زي خون اللويلي كلاتنا زولنا يا مالتي حقي خبر لنا هنا سرعات حقي خبر حقه من قستي خبر حقه من قستناس على أثناء نخفر سووا بستفعل عليه من قدي شعور يوم نسم بزقدد وقدادا ناخذنا خنصفحه كنبتنا يبلنا كندزك الناس قبنا بحق سرعات كنمرح لنا حق سرعات كا أبسلطان يكون حق سرعات كا أبتقل الله محدرنا يكون حق سرعات كا تقل الله حجي أبنا يوعد بروتاريا استمسرتين أي سلامنا قد يكون أكله كما يتحقق خبر ذا اللويل ذحشوا ذولهم حسابات قميتي كافتم لألا وقزاتنا يكورو تفانقلتنا يملسوا زيهم كلهم من قميتي حق سرعاتني كبر سلامي هلو محدرنا تعيخون أبزي ذلو نتقيات حدث سرعاتنا تحزو زي كله لي قبل الله قبل كأنيرو إيل الله حجون حساب ناسي استغير نجاريل كابدي استغير نجار سيبلنا ما دحار تغيرنا يا نجار يبلنا نغير نجارون يبلنا نمتعنا زي نغيره السراويتكو تجراوي راح يكون أفتبل حج أف كوينو نتمختنا خعوت واجز خفله زي جاي زحيل زي نايز حيل زي دمتي نايز حيل زي حساب نايز حيل زي دقاف نقول نقدي فكا بعلي فلت إلكاز خير يكونه خمو إلى خيز دل حيل انتليو هذا تقرأي ناو حدا جاز تيو مختنان قصالو عزنان كتعناقف طرح زي كونس كم حزبي هلونا نا حدغا خاطو زغبر التحساس باي سلازي افتز حلفه ناي صنصت غزيه ناي جينوسايد غزيه حزب تግራይ كم حاده خوين خواغا اخلو زفطر حيلي زحيل زي نايت حدنتو نايت وقعينتو نايت ناي مخت حيلو زولدو بالحجافي نزيل زودو بالحجافي تسراوي ازي بعل خات فلتو هايل زخيد يكون ما نم سب صحاي بريئات الله يحجيلو اقل قلت كاب كعيلو زدوريو حيل يكون نايز حيلزي وسانة نايز حيلزي دقاف نايز حيلزي مفتحتات زخونا عكال زخونا بوليتيكينيا خسمع قبل قبي جيجا تاتليو ناي مردا حلافنة اللو كاوز حلفة جن أي ملكة كان إذا قد دايزي زول زخونا حيل خلو قبي يكونه تقرأي تملكة النيلي تودي أبجاف ناي مسواتي واجا نخفلي مسوات خفيلو أكلوا بديلو كابز يسترفق أحجون توديو نتقرأي تتأكم نخجبر ناي تقرأي هلونا خراجا قص الله إلا خم حيلي توديو دويل الله سلازي إذا حيل زي بعلي فلت إلو زخون حيلي يقنر غير ووي نقول نقدي فوق خير زكلا يكون سلازي وسانا ناي سراويتنا زي مالت جن بوليتيكينيا خوينا
መማሓደሪ ኮይና ማያተኛ ተፈላለዩ መስሪያ ቤት ኣቲና ባዕልና ንፍጽመና ማለት ይኮን እዚ እንተ ኮይኑ ጥሕሰት ይዝኸው እዚ እንተ ኮይኑ ያው ባዕልኻ ነቲ ሕግን ስርዓትን ምጥሓስ ይዝኸው ኣግባብ ኣለዎ ስርዓት ኣለዎ ከመይ ከም ዝተሓጋገዝ ክኾነ ኣለዎ ትክክል እዚ ኢሉ ዝወሰነ ውሳነታት ዝውሰነሉ መንገድታት ኣለዎ በዚ መንገዲ እዚ ገይሩ ክፍጽሞ ዝግባእ እምበር በቢ መስሪያ ቤቱ በቢ ዝዕናዘረ ስኻቶ ስኻውፃ ስኻ ከምዚ ትገብር ስኻ ከምዚ ትገብር እናበለ ክኸይድ ማለት ኣይኮነን ስርዓት ኣለዎ መፈጸሚ ሕግን ስርዓትን ኣለዎ እዚ መበገስ ገይሩ ምስ ዝረኣዶ ኣካል እናተረዳድአ ክፈትሖ እዩ ሕጂ ኣብ ውሽጥና ብዝተፈጠረ ናይ ፖለቲካ ሽግር ምኽንያት ነንባዕልና ክንጋጨወሉ ነንባዕልና ክንፈራረጀሉ ንኽእል ኩነታት ዝተፈጠረ ኣሎ በቲ ይኹን በቲ ነዚ ክፍተት ዝገድፍ ነዚ ክፍተት እዚ ዘተኣናግድ እዚ መበገስ ጌርካ ነንባዕልኻ ናብ ምቅያም ናብ ምቁስሳል ንቐጻሊ ትውልድ ዝተርፍ ዘየድልዩ ምቁሳላት ዝገድፍ ኣካይዳ ክንከይድ ጉባኤ ይኮነን ውሕልና የድልየ ስርዓት የድልየ እዚ ክንገብር ከለና ናይ ግዜ ናይ ድኻም ናይ ዕርፍቲ ምስኣን ካልኦት ፀገማት ዘኽፍሉና ዋጋ ከም ዝህሉ ፍሉጥ እዩ ስለዚ ካብዚ አንጻር እዚ ዝተፈላለዩ ምዝንጋዓት ዝተፈላለዩ ሕፅረታት ገጢሙ እዩ ንፈልጥ ኢና ከም ዝዘንጋዕ እውን ንፈልጥ ኢና ቀልጢፍና ክንፈትሖ ከም ዝግበአና እውን ንፈልጥ ኢና ስለዚ እዚ ክንገብር ኢና እዚ ንገብር ከዓ ምስቲ ህዝቢ ኮይና ኢና ምስቲ ህዝቢ ኮይና ኢና ምስ ህዝቢ መቐለ ይኹን ካብ መቐለ ወፃእ ምስቲ ጠቕላላ ሕብረተሰብ ኮይና ኢና ንገብሮ ካብ ህዝቢ ተሓቢእና ይኮንና ንገብሮ ስለዚ እቲ ውሳነ ኣይገደፍናየን ዝጀመርናዮ ኣሎ ንትግብሮ ነገር ኣሎ እቲ ናይ ፀጥታ ናይ መቐለ እውን እቅድ ኣቂድና ናብ ስራሕ እናኣትወሉ ኩነታት ተማዕራሪ ኣሎ ሕጂ ተፈጢሩ ዘሎ ናይ ፀጥታ ሽግር ብጣዕሚ መሰከፍ እዩ እዚ ኩሉ እውን ምስቲ ስሩዕ ምሕደራ ዘይምህላው ምስቲ በብደረጁ ዘሎ መሪሕነት ዘሎ ቀውሲ ተተሓሒዙ እናበኣሰ መፅ እዩ እዚ ክንፈትሖ ኣለና እቲ ዝፍጠር ዘሎ ወንጀል ብጣዕሚ ዘግናኒ እዩ እዚ ክንፈትሖ ኣለና ኢልና እቶም ናይ ፀጥታ ሓይልታት ብሓደ ኮይኖም ብመሰረቱ ከዓ ህዝቢ ማእኸል ገይሮም ክንሰርሕ ኣለና ኢልና ትማሊ ኦሪንቴሽንና ክንህውዕ ኢልና ምስ ላዕለዎት ናይቲ ጥምር ኮሚቴ እዚ ከይዲ ከይዲ ናባኹም እዩ ክመፅእ እቲ ህዝቢ እዩ እቲ ስርዓት ዘትሕዞ እቲ ህዝቢ እዩ እቲ ዘሎ ናይ ፀጥታ ኩነታት በብኸባቢኡ ስርዓት ክሕዝ ዝገብሮ ብጠበንጃ እናዘርካ ኩሉ ሰብ ክትሕሎ ይትኽእልን እዚ ንኸይንገብር ዝዕንቅፉ ዝተፈላለዩ ነገራት ከዓ ኣሎ ነቲ ህዝቢ ናብዚ ከይሳተፍ ናብዚ ተወዲኡ ከይዓስል ናብዚ ከይዘምት ዝገብሩ ሽግራት ከም ዘለዎ ፍሉጥ እዩ ነዚኦም እውን ከመይና ንቃለሶም ዝብል ነገር እዚ እውን ክረአ ስለ ዘለዎ እዩ ስለዚ ኣብቲ ተፈጢሩ ዘሎ ናይ ፀጥታ ሽግር ብጣዕሚ ከቢድ እዩ መሰከፊ እዩ ብጣዕሚ ዘሕዝን እዩ ገለገሊኡ እዚ ሸለል ኢልናዮ ወይ ከምዘይ ጉዳይና ስለ ዝረአናዮ ኣይኮነን ገምጊምናዮ ርኢናዮ ግን እቲ ዘሎ ሕቱኽቱኽ ኣብ ውሽጢ እቲ መሪሕነት ኣብ ውሽጢ እቲ ፖለቲካና ተፈጢሩ ዘሎ ውዝግብ እቲ ሕጂ ዝተፈላለዩ ስማስም ተዋሂብዎ ነቲ ማሕበረሰብ ክፍረጅ ገሊኡ ናይ ገለ ገሊኡ ናይ ገለ ገሊኡ መንእሰይ ገሊኡ ነባር ገሊኡ ከምዚ ዓይነት ዝፈላለ ነገር ነቲ ህዝቢ ኣጀንዳ እናተቐረፀ ይወሃበሉ እዚ እውን ነቲ ዘይምርግጋእን ዘይምትሕጋዝን ኣብ ሓደ ሓሳብ ኮይንካ ነቲ ሽግር ንምፍታሕ ዝግበር ናይ ህዝቢ ወፍሪ ከይህሉ ምክንያት ዝኸውን ዘሎ ኣብዚ ክንተሓጋገዝ ይግባእ
أوزي خن التحقاق زي قبا مالت نخالي نصبيو خالي كعري بقى خالي نتو قدايس خالي بعلوانا اللوس مزي خعريو إلنا خن صبي أي قبا سلازي بعلوانا خن قورو خن كللنا تهزبي بعلو سلازي خم تزولكم ما تهزبي ممارض انت سينو بعلو فتحي زولكم ما قدن يسو قن تحجز الله شجر نتو قداي مفتاح فتناتاتكم ذا اللي حاسيبكم نتو قداي مفتاح قدميها بعلو خسلف مقبارون أدلاي يزخون سلازي مسلي تتحايد تحجز الله خلنا تاسي نخلاتنا ببي درجانا قدميها زطف زحنا كم زخنا تفينا يكون وين إحنا بتزفتر شجر نحنا زقت منا نجاري لنا خنا حسبين خيل ناهز تقرأ شجر مش هز تقرأ يكوننا خنفتح لنا إلا أنا تقالي سنا حجون مش هز تقرأ يكوننا أنا نتشجر كنفتحه قال لنا إلا أنا حسب أبز تقرأ إذا مس معاتس كم تقولكم ما قدمي أنا إذا قلت كوهم إنه ولا نخلي إذا بتصح أبزي ترتر زلوا سويل ما نمو نيم محر إذن ساخا خير كاشو قد بلكا تنبرخكا ناي غزي غداي تزي كوينو أي محركان أوزي زي الشماغل سبيل نفلت أينا كل نجار سلازي خابزنس أرزي نحنا كم مرحتي تقداي سلازي نفلت يكونن سلازي تسراوي توسر مسرتا وسانتات اللوا زين وسانتات زين ناي سراويت وسانه يكوننا ناي حزبي يبو مسرتو ناي حزبي تخن فلت أزلنا ناي سراويت ناي قلن ولنبر ناي حزب نديو تستفعل عليه اسماء سمكوا هوا زدلي زلو الحزب زدلي نجار يفتسم يزبلت سراويتو اتناي حزبي مسل ناي حزبي لا علاوي كبرتاتن لا علاوي سلطانن يكبر يزبلت حزبي تي سراويت كالي يبلن سلازي اتي ناي حزبي لا علاوي سلطان كنكا يولن كخبر اللهم بوليتيكانيات تكون زي كجورو كل اللهم زي مقبار هلو شجر كن حق زينا يلتسراوي زي زعصف يكونه زرسع يكونه زعصف يكونه زرسع يكونه نخابدي توقشنا مستهزبنا أن ترادا أنا هنقورينا أزنقي حما يقوم من عملت ناي كنتيباتات ناي قلنتات ناي عم تعز قرب حسابات الله زي رد إيو تي تأفينا يكونن كما يفتحت أفت مفتح إذا الله نجاري تي كرأس قباء زير جن تقول داي سئلك صباح الدحر صباح الناتو هلا كم إلى خنبر زدل سبيلا كما ينصرحوا مع عزم صرحوا نايو علنا قداي بس نايو علنا من قدينا نصرح تكونسر نايت حزب جن أفاتنوهم زنقيهم أي تفتسمون زلهم سلز خني زي قبلنا نقوله أب قسلاتنا أب أكلم زقدلو أب سدرا سوات أب سدرا تقالستي كلاتنا تجارهم تجارو زي تقالس تقراوا يلن تليهم وحداتهم كونوا زير جن نزي سرحنا يتأمرن خفلنا يواجه زوق أساسل بفلاي كأ أبتزبل حج أف زنور أكلات كأ عريو زنك راح زي كونس بغيرو تقلال لا السيتنا حزب تقراي هلو الناس أو حدا جاز أتو نجاري متصلهم زي
كنقالو سيغبا انت اخم تغبر زلخم بزي زبليو ازي حلفنا خنو زغبرنا غداي يكون مالت ابزي انت اي بدنب غلص كنكون زغبرنا كلاتنا نحناس بيننا يكوننا تقاليسنا احواتنا غرويتنا بيتسبنا مندرنا ابيانا وردانا تግራይና ኸአቡ ሙላ እያት ዋጋ ከፊላት استخفل واقع زناشو زخونا يكون حيلي أبتقراي كم دلايو كيش أدر عدل كوا هوز قبا يكونن عدل زي كوا هوز قبا يكونن تقاقي خواني خيل مسيلو خواني خيل كونيلو خواني خيل بزمت امسا نعم مسمر خاطلو سراويتنا ازين خغبر قديتي ازين خغبر قديتي هنغورينا خا ويلا سيل كان نتعقسكا كوي نبر نتعقسكا ينبر سلازي كم تعانتو زولكم استفال على حساب زلهم اكلات اللي امون كم تغارو كم حواتنا كما ينردهم كما ينمخرم كما يتستغاغي من قدهم زخونه مسؤوم الرادة سرحي لي امبر أنا وزي مساخم وعال مساخم مزراب استفال عليه تركم زهو أكلاتكم زهلو وفلتيو يقولوا أنا قلنا عيب قرعتي لأزام قرعتي مغنياتو أنا خم تجاري لا خم زأمن نمبر بتن السم زكافافلو بتن السم زكافافلنا سليت إجلنا إجلنا رجافي إجلنا تفوزو كم أجيرهم شنشينهم ترحقنا تفراري حنا كنبر زدل حيلي كونيلي زي من مترتريو كاين التحواوس كل زحلفنا يو مكرا كل زخفلنا يو واقع كاين عقب كمتي لمد سمرتنا كمتي لمد حدنتنا حدن خين خون بستفال عليه الرأياتات كنفرارج كاوخن الرحاب كاو مستين تخد كان قال دغفه مستين تخد كان قال خمزي خونا نتي تخد كان قال خمزي غبر بزبل تسخاخفنا ام تمسخافتو لوزنوركم تفراريحنا تفرارجنا كنبر نعايز نبرن حزب تግራይ امبر فيسبوك يكون ميديا يكون سلازي حزب تግራይ ግን ሓደ ኮን ይደል أب حزب تግራይ استفال عليه الرأي حيز ذكراخرو أكلات كله كليهم لكلهم يخبر حساوم يخبر كسمع لني خدام سألني جيجا تخوي نزي جيجا يخبر لني خم تግራዋይ ግን كخورو يقبع زخانة سب أب زخانة مدرك تسوي إني مخرج يزلقس كخون زقبا يزب نسخار أخم زين دخا سخار أنا أقول إن دخا قبل يدل سلازي كنا كحنا زلنا بسر تجارو ويل بتحجينا أجندة الناس العزونا زلوا ننبعلنا خدس عياف ننبعلنا بقريت كنرأي كابولك ركبنا نحرف في بولك وشت أوزم دنا تاس ناتبالا شو خيد يزقبر زلوا نزي خانا يلوت إيه حدث يلوت إيه كلتين من سي كلتين أي قدم سب سلسة زعم زعنا تبهله
እስኪ መጀመሪያ ትግራይና ነፍቅር ትግራይ ዓድና ትግራይ ህይወትና እስክንበል ካብዚ በገስ ማንም ሰብ ካብዚ ተተበጊሱ እዚኣ እንተ ሒዙ ብድሕሪኡ ትግራዋይ ዝኾነ ኩሉ ኣፍታ ናይ ትጋሩ ድልየት ኣፍታ ናይ ትግራይ ድልየት ይዝዓስር ኣፍታ ትግራዋይነትና መጀመሪያ ሽግር እንተፈጢርና ግን ናብ ሓደ ስብስበና ነገር ይህሉ ስለዚ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ትግራይ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ተጋሩ ድልየትና ሓደ እዩ ዝጠቕመና ሓደ እዩ መዋፂና ሓደ እዩ ከም ህዝቢ ኢና ተፈርጅና ከም ህዝቢ ኢና ተገፊዕና ከም ህዝቢ ኢና ብስቃይ ኣቲና ከም ህዝቢ ከዓ ክንፈትሖ ዋጋ ከፊልና ናፍታ ሕጂ ተናጻጻሪ ዝሕሸ ሰላም ይኹን ተናጻጻሪ ዝሕሸ ኩነታት ክንበጽሕ ጌርና ነቲ ዝሓፀረና ነቲ ዝጎደለና ነቲ ዘይፈጸምናዮ ነገር ንክንፍጽም ኣብ ዝሕሸ ነገር ክንቅመጥ ዘኽእለና ኩነታት ክንፈጥር ክኢልና ኢና ነዚ ግን ክንዕቆ ይከኣልና ነዚ ግን ክንዕቆ ይከኣልና ስለዚ ዝኾነ ዝተወደበ ማሕበረሰብ ዝኾነ ጌጋ ይሃልዎ ከም ውዳበ ክትጸርፎ ሲትረፍ ከም ግለሰብ ክትጸርፍ ጉባኤ ይኮነን ወለድና ሰየሞም ሂረምና ወለድና ብኦም ሃኒጸምና ወለድና ብኦም ዕውየምና ካበይ ዝተፈጠሩ እዮም ዞም ካብዚ ውፅእ ኢሎም ህዝቢ ከም ህዝቢ ውዳበ ከም ውዳበ ዝጸረፉ ብተዘዋዋሪ እኮ ተዘዋዋሪ ይኮኑ ብቐጥታ ንባዕሎም እዮም ዝጸርፉ ዘለዉ ንባዕሎም እዮም ዘንዕቑ ዘለዉ ንባዕሎም እዮም ዘዋርዱ ዘለዉ ጓና እኮ ጓና እዩ ርሑቕ ዘሎ እኮ ርሑቕ እዩ ናትካ እኮ ናትካ ንናትካ ጽርፍ ውዒልካስ ናይ ብሓቂ ንኻሊእ ሰብ ወገንተኛ ኮይንካ ክትጠቅም ኣይትኽእልን ብፍጹም መተዓዛዘቢ ጥራሕ እዩ ዝኸውን ስለዚ ኩሉ ኢሎምና እዮም ከም ውዳበ ከም ሰራዊት ጸሪፎምና ከም ፖለቲከኛታት ይጽረፉ ኣለዉ ከም ህዝቢ ይጽረፍ ኣሎ መኸተና ይጽረፍ ኣሎ ዝኸፈልናዮ ዋጋ ይጽረፍ ኣሎ በብግልና ከዓ ከዋርድ ዝኽእል ነገር ኩሉ ይውልና ኣለዉ ገለገሊኡ እኮ ሰሚዒና ስቕ ኣይንብል እንድሕር ሕጂ ሰሚዕና ስቕ ክንብል እውን የብልና ናይ ግሊ ምልዓል ኣሸጋሪ እምበር ኣነ ብግለይ ብመንነተይ ዝኮርዐ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ብትግራዋይነተይ ይኮርዕ ብትግራዋይነተይ ይኮርዕ ከም ግለሰብ ከዓ ብመንነተይ ከዓ ብዘሰርሓኽዎ ዝሓለፍክዎ ታሪክ እውን ይኮርዕ ዝተሃነፅናዮ ንኻሊእ ትንእድ ንኻሊእ ተጉልህ ንኻሊእ ትሽልም ንባዕልኻ ግን ኣነ ይበሃልን እዩ ናይ ህዝቢ ትግራይ ኳሊቲ ወይ ናይ ህዝቢ ትግራይ መንነት እዩ ካብኡ ዝብገስ ሰብሲ ሰብ ይመስክረልካ እምበር ባዕልኻ መስካር ኮይንካ ተመፂኻ ኣብ ትዕዝብቲ ተኣቲኻ ከምኡ ስለ ዝኾነ ብዛዕባ ባዕልና ይንዛረብን ሕሉፍ ተጋዳላይ ኩሉ ህዝቢ ትግራይ ከምኡ እዩ ትግራይ ክትነብር ገይሩ እምበር ውሕድ ህዝቢ እንዲ ብዙሕ ጸላእ ዘለዎ እንዲ ዝደኸየ ኢኮኖሚ ዘለዎ እንዲ ብዙሓት ጸላእተ ዓይኖም ዝተወ ዓዲ እንዲ ንምንታይ ዲጸኒሑ ሓደ ትግራዋይ ክንደ 10 ክንደ 20 ሰብ ኮይኑ ንህልውኑ ዋጋ ስለ ዝኸፈለ እዩ እዚ ሓቂ እዩ ስለዚ ኣብዚ ዘለኹም ዋጋ ዝኸፈልኩም እግርኩም ሰኣንኩም ዓይንኩም ሰኣንኩም ኣብ ዝተፈላለዩ ኣካላትኩም ዓብዪ ጉድኣት ዝበፅሐኩም በቲ ሕጂ እኒአ ጫጫታ ርእስኩም ተድንሉ ክኾን የብሉ ትኾርዕሉ
ناي بحق الهلونا هز تجراي كابسب خفلو زخن لعل زخفلكم مخانكم كتخرع وتقلل لكم بزي نخرع سلازي خيدو تن زربا فلطاتير تن زور زحاتتكم نازربا عادي وسانه فصمي تخوري اب عدنا مختنا زناشو مختنا زتعناقف استفعلالي استواساسو شجراتي فترلو فتحي عري حاجزي حزب تግራይ ወዲኩም አጎን ህዝብ ትግራይ ተሰለፉ እዚ ምስ ልዕለይ ዘለው ይሁን ምስ ምሳይ ዘለው ይሁን ምስ ትሕተይ ዘለው ይሁን ዝበለጸ ካፍቲ ዝሓሰብናዮ ካፍቲ ዝጀመርናዮ ካፍቲ ዝወሰናዮ ብዝበለጸ ናህሪ ብዝበለጸ ዓቕሚ ብዝበለጸ ተበግሶ ክንፍጽሞ ዝመክር ስለ ዝኾነ ተዘረባ ብዝበለጸ ክንፍጽሞ ዝደፋፍእ ስለ ዝኾነ እዚቲ መድረኽ ካብ ዘንጻር ዚ ይቕበል ዝገብሮ ካብ ዘንጻር ዚ ይቕበል ዝገብሮ ግን ንተሓጋገዝ ሓደ ነገር ካል ንተሓጋገዝ ማለት ታይ ማለት እዩ ህዝቢ እዩ ናይ ኩሉ በዓል ዋና ሓይለ ህዝቢ እዩ ዘሎ ዝኾነ ሓይሊ ኣብ ዝኾነ መንደር ከም ድላይ ዝገብር እንተልዩ ካብቲ ህዝቢ ላዕሊ ዲ ኮይኑ ካብቲ ህዝቢ ላዕሊ ዲ ኮይኑ ናይ ብሓቂ እቲ ህዝቢ ጉልበት ዲስኡ ነቲ ህዝቢ ኣብዚ እንታይ ኢና ንገብር ዘለና ንባዕልና ንፈትሽ እቲ መንእሰይና ድልየቱ ፍሉጥ እዩ እቲ መንእሰይና ክነኽብሮ ኣለና ዓዲ ዝልውጥ እዩ ተስፋና እዩ ነቲ ዓዲ ተቐቢሉ ንቅድሚት ዘቕፅል ሓድሽ ወለደ እዩ ሓድሽ ሓሳብ ዘለዎ እዩ ማንም ክትቀመሉ ግን ማንም ክትጻወተሉ ግን ክንፈቅድ የብልና እዚ መንእሰይቲ እታ ዝተሰንከለተ ዲኡ እንታይ እናሰርሐት ማንም ጻወተሉ እቲ ዝተሰንከለ ቦኡ እንታይ እናሰርሐ ማንም ጻወተሉ እቲ ኩሉ ነገር ዋጋ ከፊሉ ንትግራይ ናብዚ ዘብጽሐ አብኡ ሓው እንታይ እናሰርሐ ማንም ጻወተሉ እንታይ እናሰርሐ ስለዚህ ወየዳ ዘይተዓደለ ኮይኑ ትኹነታትና ሕምስ መስኣቲ ወንበር ናይቲ መድረኽ በዓል ዋና ኩሲ ትመድሰይ ናይቲ መድረኽ በዓል ዋና እሱ ምክንያቱ ኣብታ ውግን ዝረኣናዮ ኣብቲ ኩናት እሱ እዩ መሪሕናዮ እምበር እሱ ተዋሲኡ ኣብ ልምዓት ኣብ ሰላም ኣብ ኩሉ እሱ ህዋሳእ ዘለዎ ነምፃዮ ሕድሪ ወለድ ድማ ብስርዓት ይረከብ ብስነ ስርዓት ንዑ ኢና ቅድሚያ ክነመዓራርየሉ ዝግባእ እና ካብ ዘንጻር እዚ መንእሰይና ከውለል ክብል ክስደድ ኣብ ሽግር ከኣቱ ተስፋ ክስእን ዘግብሮ ዘሎ እቲ ተፈጢሩ ዘሎ ሽግር ናብ ዝበኣሰ ከውለል ከይእትዎ ንሓግዞ ዝብል ሓደ ሓሳብ ክንሕዝ ክንክእል ኣለና ስለዚ ምስዞም ዝምልከቶም ኣካላት ምስ መራሕትና ይኹን ምስ መሳርሕትና ናይቲ ጉዳይ ኣሸኳልነት ናይቲ ጉዳይ ህፁፅነት ናይቲ ጉዳይ ክብደት بدنب خن حسولو بدنب خن رينا ناب تفصام النتو قلتي فنا خن شاغر ايت وانا نايتا مخري مسريا
تام أسري أسع زيا تام أسريت سلذي زيا كما يتفتصم ديسكسن قورة إذا حسونا يلوس مستزقروكمو حاولوا نري أنا غير كليو ببقلنا ون كاوزي زرحق حساب كم زي بلنا ون نأمن مالت نعينا أبنت أبزي خفتم ده يخيل كأي خفتم لنا الدو زي ده خواني خيل زي ده يخوان نزول ترت أرخ اللي خيليو نتحدث مساسال ترت أرخ اللي خيليو ننا يعلنا دخمة تنكارن كلون ناي خيلي جن حاويرنا تماخيرنا سلن صرحه حاويرنا سلن وسن بناي قل سبات دخمة تنكارن راح زوسن أي هون كم تكان وسينوي سراويت كو وسينوي كل سنة وسيني سراويت وسيني مالت بتزول كهم من قد مالتي سراويت وسنة وسنة كفاية صفي خيل ما نم كعص في خيل ما نم كعص في خيل مخنياتو نمن كن حق وسرعنا سراويت وسنة خنا عصف نمن كن حقوس بسرعة أبزي كيت أرات أرو تمخرجن قلتفو زنقيهم تأخم تحاسو زلهم كايدهم تعيو قوتة تولى لهم أيوت مخري أبوت مخري تقبلنا لنا زبالة نخفات أنت قداي سرعات بزلوا من قدي تي أبتقرأ تفتيرو ذا الحتوخ من قستون كتنكر استفعل لينا هستقرأ مقالة سودا بتاتون كتنكر حزبناون كابتي زقط ما زلوا شم كلنا مكرا نابسترجع نجر كشجاجر أنت خوينو تين حمس مخنياس زخون زل نجر ولا نحن بيننا نفتح يخون أي يكون نبر مستي مسانا خوين نتمختز مرحة بوليتيكاو مريحنت أفت منجستي هالو أفتي كالي ناي بوليتيكاو دابتاتي هالو النام مسكالت كلهم تجارو خوين ناخذ فتحه قبوناي سلازي خابزن أرزي ناب سرح كنا أتينا تمخرجهم تجساتكمن تردينا له يغني له ودي كاتي تدينا رامات صدقوا القلب تباري جواحتنا يكاتي معبل بارعي وإسات قمرا شقد بيت وكاوين بالبار لما تدقوا القلب تباري جواحتنا يكاتي معبل بارعي وإسات